ba şagirdên hêja îrovana me li ser Kurdistanê ye. Berî ku ez wana xwe ez dest pê bikim, hin xalên sereke hene dibe ku hin dawiya wanê de û nas bikin. Û nas bikin Kurdistan di kîja cihî de digire, Kurdistan ciolojiya wê li ku dê ye, çawa ye, çûka hertin kete ser û erda wêna. Em ê frehiya wê û dirêjahiya wêna dibe ku em nas bikin di dawiya wanê de. Xwendekarên hêja xala yekî li ser ciolojiya Kurdistanê. Ciolojiya Kurdistanê ez ê destpêkê ji wir bêjim. Kurdistan welateke dewlemend e bi çiya, bi deşt, bi zozan. Ev rêzeçiyayên ku li cemê jî weke Aleppo, Himalaya û Toros û Zagros e jî rêzeçiya ke heye di hundirê Kurdistanê de gelekî giring e. Kurdistan weke yê Toros û Zagros, ev rêzeçiyayê jî girêdaye bi rêzeçiyayên Aleppo û Himalaya ve. Xwendekarên hêja ev çiyayên goçê bûne Kurdistan li ser û erdayê di sedema sêyem de em bêjinê de nîozîk e. Sedema sêyem nîozîk e. Hatiye gihiştiye çêkera xwe di sedema sêyem de. Çi çêbû çiyayên ê Aleppo û Himalaya û Toros û Zagros. Ev her du rêzeçiyan çêbûne di sedema çarem de hatiye tamam kirin. Tamam. Em ê li vir bêjin di sedema sêyem de çêbû sedema çend? Sêyem? Bêjinê de çi? Çebun. Çi çiya çebun? Me go çiyan e elip. U Himalaya. U Zagros. Ros. Tamam. Lever mego sedema seyem de çebu nyozike o mego Alep u Himalaya u Zagros u Toros çebun ev her du reze çayın de sedema seyem de hatiye tamam kırın. Avaya ke fiziki tamam kırıya. De. Çarım. Tamam. Geriye. Tamam. Xwendekarên hêja li vir me ciolojiya Kurdistanê mebdawî kir, me xalên sereke jî me delal kirin, niha me werin cihê Kurdistanê. Cihê Kurdistanê destpêkê berî ku ez ji we re şîrovekim, dibe ku we nas bikin vê Kurdistan di kîja parzemînê de ye. Di parzemîna Asya de ye, di nîvgirovera bakurên ê nîvqadbirê. Çawa em ê bêjin ev cîhaname ye. Tamam? Ev Xêzika nîvqadbirê ye. Li vir dikeve cîhaname. Tamam? Wê bêjin li aliyê bakur dikeve bakurê nîvqadbirê li vir. Di parzemîna Asya de ye û li rojhilata navîn de ye. Di nêviya parzemîna Asya û Europa û Afrîqiya de cih digire. Em ê bêjin li vir cihê Kurdistanê çûbû. Tamam. Li vir cihê Kurdistanê di parzemîna Asya de ye. Li bakurê nîvqadbirê. Tamam.
لبر چه کردستان خونکارین هیجا بجوار زلال کرد مگو ده کجا پارزمینی ده لکجا آلید کهوه و ده کهوه نابرا پارزمین آسیا و افریقیا و اروپا ده خونکارین هیجا من هاورن امی درجاهی و فرهی کردستان ناس بکن درجاهی و فرهی کردستان ده بگو ام ناس بکن لبر اب نقشه کردستانی وکو دبینن لبر خزین ای درجاهی هی خزین درجاهی هی و خزین ای پهنایی هی اب خزین هانه امی بیجن لکیجا آلیه جهانی دکوه لبر امی بیجن ابن جهان آمیه لبر خزیکانی فقاد بره امی لبر بیجن اب جهان آمیه لبر ج سهو ددوا حتى چلو ددوا امي لبر بيجن ج سهو ددوا حتى چلو ددوا اف هر دو خيزكين قو اي فحناي لقود اي دكابن لا باكوري نفقاد بريد كابن ل باکوره نفقاد بره ده نابرا ده خیزاده سهو ددوا او چلو ددوا ده لبر سهو ددوا حتا چلو ددوا اب خیزکین ای پحناینا همه ورن ای درجاهی آوینا درجاهی آوینا ج سهو ششایه حتا بینجی و یکی لبر امی بیجن ار جیهان آمیه لبر امی بیجن لبر تکوه ج سهو ششا حتا بینجی و یکی لکوده تکوه لآلیه روشلا تکوه لآلیه روشلاتی چه گرینیت شد که بی لبر مگو جسهو ششا حتا بینجی و یکی لگودت که بی لروشلاتا گرینیت شد که بی خوندکارین هجا مخیزگین پعنایی و ای درجاهی مجوره گو امین ها ناز بکن به درجاهی آوینا و فرهی کردستان جوره زلال بکن لبر امی پهنایی آوینا دست به که امی بیژن پهنایی آوینا ولادا کلبرم بیژنیده مرشی نه ولبر چیه لجن گولا آرمیه تمام امی بیژن ج مرشی ج روشهلاد و ببورد ج روش آوا و بر بروش هلاد و چقاسه بینجی هفصد و بینجی حتا هشصد کیلومتر تمام؟ لبر مگو جه روش آبا بر بروش هلاد و جه مرشه حتا گولا ارمیه جه هفصد و بینجی حتا هشصد تمام امی ورن لبر درجاهی آوینا ناز بکن لبر باجار که بجنه ده سیواسی سیواس لباکور کردستانه که به لبر لورستان جیهه لباشور کردستانه که به لبر امی بجن جه باکور بر بباشور و اب درجاهی آوینایه چه خاصه؟ هزار و صد و ده کیلومتر تمام؟ خوندکار این هجا با ما درجاهی و فرهی آوینا ناز کرده زیدی سا دست به کشوره دوباره بکن درجاهی کردستانه لبر
خوندکارین هجا ما درجاهیا وینا و فرهیا وینا و ناسکر منها لسر تخنویسه بن بیسنان لبر درجاهیا کردستانه بجن نو برا نین نین افره ایپانانی ج سهو بدوا حتا چلو بدوا همه ورن این نابران این درجاهی ج سهو ششا سه و شش حتا بینجی و یک تمام؟ خونده کارین هیجا و ما درجاهین ای خیزکان این پنایی و ای درجاهی مزلال کرد امی ورن درجاهی و فرهیا کردستانی لبر درجاهی کردستانی دست بکه می بیشن درجاهی وینا لبر سواسه لباکورت که به حتا لورستان لباشور چقاس بو هزار و صد و ده کیلومتر به بجن ج سواسی حتا لورستان چقاس بو هزار و صد و ده کیلومتر تمام امی ورد فرهیا وینا فرهیا وینا ج مرشی روجابا حتا روشهلات و گولا ارمی ج 705 حتا 800 کیلومتر لور مرشی حتا لورستان ج 705 حتا 800 کیلومتر تمام خانکار این هجا ما درجاهی و فرهی کردستانی مبداوی کر امین هاورن سینور کردستانی به چه سینور لدردور کردستانی هی دست بک امی بیجن ج آلیه ببر امی بیجن باکور باشور ببر روژاوا لبر روش هلاد تمام روش آبا روش هلاد باگور باشور همه دست به که ورن لبر ج لعالیه روش هلاد همه ناز کن روش هلاد لجمه چیه لعالیه روش هلاد لبر لبر ایرانه همه بجن لروش هلاد ایرانه همه ورن یا دویم همه ترکیه دیگه به روش آوای باکوری کردستانه لبر روش آوای باکوری کردستانه یعنی لبر دیگه به لبر ترکیه دیگه به به بیش لبر ایران دیگه به لبر روش آوای باکور چی دیگه به ترکیه دیگه به لبر تقرچه که ده تمام امی ورن لعالیه رخه ای باشور و باشور چیه عراقه لآلیه رخی باشور و چیه؟ عراقه لبر امی ورن یا چارم لرخی رجعوای و این باشور و سورید کبه لبر سورید کبه امی بیشن لآلیه رخی چه؟ رجعوای باشور و او جی دقور چکه ده تمام؟ می دیسا بیشن لسر دپه سینور کردستانی تمام لبر امی بیجن لرخی این روشلات و چیه روشلات و ایرانه
Tamam. Ama varın le yedi dua lukudeye Türkiye, Türkiye lukud kere le roja avayın en bakur. Türkiye. تركي أما يورن لبر ل يسيم أما بيجن لباشور باشور تشد كذي عراق كذي لباشور تمام لبر ل يا شايم يا شارم ج رجابا وباشور سوري كذي لبر من دکار هجا ما لبر ما جالیان این روشلات و ما زلال کر ایران بو ولی آلیان باکور این روشاواجی لبر ترکیه و لبر امیبشن با لالی باشور و عراق و لالی باشور این روشاواجی سوریه کرده میورن لبر رخین این روشلات و روشلات و ارمنستان و جورجستان لبر Ermenistan. Never Kandakarın heja me sinore Kurdistan'ı halıp hal me zelaltır. Emin ha varın leceme rubera Kurdistan'ı. Rubera Kurdistan'ı me bejin Kurdistan de bajareke ve devleteke navin deyet jehela e rubera vena. Yani hin velatin de parzemine in Avrupa da mastere u de hin de roşhela velatin de roşhelata navin deji mazın tere. Ru pivana ve e Kurdistan'ı bükişti 500-1000 kilometre damı. Buyurun. Lever eme bejin. روپیوانا کردستانی بگشتی بگشتی نور پینسد اوسه هزار کیلومتر نام تمام خوندکارین هجا ما روبرا کردستان جی زلال کر امین هاورن تایبتمندین این کردستانی تایبتمندین این کردستانی بگشتی امی بیجن کردستان به چه گرنگیا و چه تیده هی به چه دولمنده دست بکی خالا یکی امی بیجن کردستان ولاتکی چیاییه چاو چیاییه لن دردورا وینا و دندرویده همه چیاییه وکا ریز چیان این هری جوان وکا الپو هیمالایا جیده جهد گرن اف خالا یکیه مگو کردستان ولاتکی چیاییه خوندکارین هجا لبر ما سینور کردستان مزلال کرم این هاورن تایبت مندین گشتی این کردستان ادنیگاریا کردستان امی بیجن چاو تایبت مندین گشتی ادنیگاریا کردستان بگو ام گرنگیا ایدر سر و عرده و اینا ناس بکن امی جهلا زوزان و دشتو و چیا ام ناس بکن
لبر دسبيكي كردستان ولاتكي تشياية تشاوة دنابرا ريزي تشياية عندها إيه ريزي تشياية إيه جوان إيه وكي ألب وهيمالايا ده جهد قرب تمام لبر أمي بيجن كردستان تشاوة كردستان ولاتكي تشياية تمام نبر ما خالة يكي زلال كر أمي ورن خالة دويم خالة دويم أمي بيجن نابينيا بلندايا كردستاني تشاوة جهيلا تشياية و دسبيكي جروش آبا و برب روش هلات و و جه باشور و بر بروج بر به باکور و زیده دبی لبر امی بیجن جهلا چیای و چهای رو عداوینا ل روجابا حتا روجلات و جه باشور و بر به باکور و باکور و چه دبه زیده دبه تمام نفر خلا دویم نزلال کر امی ورن خلا سیم می بیجن کردستان هر چار ورزین ساله آوائی گیره کو بیک هی تمام لور بس لی هریمین جهفدو جودانه وکر قرسه قرسه لی باکور کردستانیه او هولیره لی باشور کردستانیه آب هوایی ناش هفدو جودایه لی قرسه رخ باکور کردستانیه هوایی وینا هینکه لی هولیره باین گرمته اره هر چار ورسین ساله هنه لی هریمین وینا جهدو جودان تمام امی بیشن خالا سیم چوبو کردستان هر چار ورزی ساله هیه تمام يا چارا ببوره يا سيم ما گویا يكي زلال کر ما يا دويم زلال کر يا سي اجي زلال کر امين هاور يا چالا يا چارا جهرا بكاتين ان خزاي تمام گومبيجن خزايا وينا دولمند تيب اوايه كه يعني شيناتي ته ده افت ده نه خزا دیده هی یعنی می بیشن کردستان دیمنه که رنگینیه دیده چما جهلا لنوشبرگو آب هی و شیناتی جی هی امیل بر یا چارم چیه پکاتی این شیناتی دولمنده نفر امي ورن يا بنجان يا بنجان چبو خالا بنجان امي بيجن جه چاکانيا وينا جهلا چاندنيه و جهلا ابهوائي و لور لجمع زنگينه جبرگو هر چاردن سالين وهنه جهلا چاکانيا اي چاندنيه و جي لجمع دولمنده نفر
به چون دنی چما به چون دنیه دولمنده جبرگو هر چار ورزن ساله با آوائی گیره گوپک لیه تمام امی ورن خالا یا پینجابو امی ورن خالا یا ششا امی بیجن کردستان ولاده کی جیدرین بین ارده چا جیدرین بین ارده جبرگو بترول هی کومر هی هسن هی قاتن این چاندنی هی ابنا امی بیجن جیدرین ای بین ارده می خالا یا ششا کردستان جیدرا ی بن ارد تمام اب خالا ششا مگو می ورن خالا یا هفتا می بیجن کردستان دروش هلاتا ناوین ده چاو می بیجن کردستان هله گوچه شهرستانی بلاوگی کردستان دسپیکا گوش شهرستانی در دورا لهمی باجار خود دا جبرگو مگو جهلا بن اردو سر ارد جی دولمنده شیناتی تیده هر چهار ورزین ساله تی دهنه چیا تی ده لور ده کردستان هیلش گوچه هر چهار ورز کردستان هیلش گو شهرستانی بلاو بکه لی در دورا سینورا خواه تمام امی ورن بیجن یا هفتا اف خاله حفتاجی مشکر امین ها ورن یا هشتا لبر خاله هشتا چاوه امی بیجن بین بازرگانی دیده هنه چاوه ری بازرگانی امی بیجن جه پارزمین اوروپا ورن افریقیا ریا خواه به ریا کی به کردستان دخن حتا گوده چه آلیه پارزمین اوروپا امی بیجن ریین ای بازرگانی ای هورشین چیه؟ هورشین یا هشتا می بیشن بین بازرگانی هورشین لیه بر ریه بازرگانی چیه؟ دیده هی تمام خوندکارین هیجا اف هر حفتن بقول هر هشت خال این گرینگ بون تایبت مندین این کردستانی مجور زلال کر ما امگهان داویا وانه خواه همین ها پرسی نرخاندنه چار سر بکن لبر پرسی نرخاندنه دین سر و پلا سه و یکی پرسی نرخاندنه یا یکی دویجه رو اردا کردستانی دکیجا سدما جیولوژیک ده پیک هاتیه وکه بنده اکی مگو جه سدما یه سدما سیم ده چه بو او ده حتا سدما چارم ده چه اوائی خوایا فیزیکی تمام کریه مگو دیا دویم ده چه بو نیو زیکه تمام اب پرسا یکی بو امیورن پرسا ددوه نخشه کردستانی نگاری بکه او لسر نخشه تخو بین کردستانی نشان بکه خوندکارین هجا مل بر نخشه خواه ما چه کردانی لسر دپه لبر ما چه ای سینورین وینا مدانی او چه باجار جی لدردو راوی جی مدانی او درجای فرهی آوینا جی مدیار کر خوندکارین هجا ام گهان داویا وانه حتا وانه که دی وندمین خیر و خوشیدن.